علاقات أخوية وقوية، علاقاتنا مع موريتانيا صراحة. يعني والأشقاء في موريتانيا عارفين، مش شيء ما هوش جديد. من بداية استقلالهم، الدولة الوحيدة اللي مدت لهم كل الإمكانيات اللي قادرة تمدها هي الجزائر. عمرنا ما أذيناهم ولو بكلمة. اليوم رانا ماشيين في مساعدة أشقائنا في موريتانيا لإعادة بناء بعض الهياكل صحية وغير صحية وهذه وهذه، في فائدة الشعبين، بالإضافة إلى التبادل، زايد الطريق تاع زويرات، زايد كذا، زايد مع تونس. كان عبارة قالها سي احنا presque دولة واحدة. تونس خيرهم سابق، وتونس ما كان معهم كان حتى غبار على علاقاتنا الأخوية القوية المتينة. ما فيش الناس تبغوا يدخلوا في اللغز، قال الجزائر تتداخل في تونس، هذه غوغاء.